سلام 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 دك إرأي كم يكونيهم أنا حوكم جزابير مسكن تعمل صبوا الله خون سخاتكم من كابزناتين لعل صبوا نتولوا بعد ملء فأنا لهم وأنا قدس يوم زولكم بدايات حزلكم مسئله كسامو داتا مدبيت اللي كم كتكاتلوني بالبي محسن كمون نزاع channelنا حدث خونكم سوا سبسكرايب بكبار بيت سمنا نزاع channel كنا تحرز ما سجاجرت موسيقى نعملوا مدب قبلكم سمنا مكتوب دقيمة دقاقيمة السلام نعاكم يخون دك إرأي نلومي حبيرنا نريد أمبار بزعبازي واناوي ناي أول سعيد صمدو يلو زل على حساب زخيد زلو سنموغتن زغوهاب زلو قبر ملسن دمان بقار حبيرنا خرينا كم باتو مدبنا بقار اسكي بسحاق كنجمرو أبوتات كزاربون كلوسي ويكا كمسلم كلوسي سحاق عدما يوسخي زبهالمو اسكي نحنا دماني عدما دا وسخنا دا سحاقنا دا تزاناقعنا مدبنا خنجمر بزاناي سنة باباو زر سناي لنكني أمتي وازلو حانتي اواناوي زغونت ناي جوك حساب ويكاني بجوك همسيلو صبغت قبر ملسي زهبا حبيرنا نكاتاتر يهون بدي أفعبت تقاط أطروال أسقاط لا يمن بلاو دفاو تقاط أطروال هلوم نجر يمن سراو أفعبت يمبال اردي شابيا تقاط أطروال بالميردر لا يشغلنا شروط بالعلوذ نبركم طحلوذ بالعلوذ نبركم دفاع تقاطع تروال ايه اول ايه امريكا يتصدر وزمانه ولديك هوبي انا سحقكم شويه اسكت جايلك بذي بتحلنا حموم بتحلنا اجي ሁሉም ነገር ተቋጣጥረዋል ወይንሎ كم زر سناي كبرود صنح مچم نخلو تقاصاصيرو ولو بفلاي تي مفراس دبلوماسي زبحال تانكدو اغار سراويت دو ولا درون دو زبحال زنبره كل فريسوسي كلها تعطينا وصيا تعطينكم وصيكم يخم دي زبله امانيل عالم كلها تعطينا ندغ وصيا ግን حلفتا غبرولم አሉ ነገርመኩም حلفتا زحضر سبات አሉ እስከ حلفتهم እንታይ ትብሉ ሰባት ስለዘለኹም ድማ ወይ ካ ክትብሉን ስለተخلو حلفتهم ما اسمعوا ما اسي باسو فلتي زيكم نقولك prophesy prophet you are too much prophet زامبيك حقفن فقري ما اسكم تودع يفلت يعني ناي ايثيوبيا اكتيفيست ما اسكم تودع نغيري ابني prophesy prophet you are too much prophet زياد مدز بلا زول اول كا ما اسكم تبقى يفلتاي الا تام على ساعات راح نزارب زين دل prophesy prophet you are too much prophet كم زغت سمعوا صنعهم حلفتا غيرلله حلفتا مخنياتو ابز حلف عمتات بزح يتزاربوا بزح زي تأدنى قلات يتزاربوا لما بقر زاني اول سعيد مسكومو اكتيفيست حبراو سرح كسرح مدلايو ويكاني بمحسابو حلفتا غيرلله بتخلأ من قد دما اتسوم زحسبو زنورو ابدغه بزن ميدياتات زياتن غيروم ناتهم حساب نمغواح زخيد زنبري اجندا سلست قرارصن سلستبتكن بقى اغرغريو اتيوم زلو كما بنت ابز حلف عمتات بزحات تمصادقتي ناي حزب تግራይ مسيلن نربح ان سرح ميدياتات رينا اينا قالين
مالياتات جزئين ناي تفتاوي كم نابلكا قالين تفتاوت بالأمبلانس كتمسيا نسراوي التحكم نسراوي تبصح نابلكا قاليهم زي تأدنا متشم يتسمع أبسعة زجين إذن كم زعينت حبرتات كم حلال فاز أنا ميدياتات ويكأني أكتيفيستي أكيبومين أمونجو هزبتات زلون زيلن حسابات كزور صنحو تبتي قومي الكونكشن إذا سلستبتك كم زون سمعت أنا هلفت أجير له كلا أي كابزر حكي كنا دم بار إذا ريد رواندا لومون داغ ما يسب كتب باش جمير الله إذا نبر أجندة ودي قواندي لومي نزي هايله دبيت ميديا أبتا حساب نيحوحات لزي تسمع معي بقندوين نتنسوم زخدوز أنحو أجندان بوليتيكا وخيدن سلزي دقفه ندك عدخومن كبابيخومن يتصرف يزلو إلكا نابتزت سببه علي تاون تاوريدا سب كتباش جمير الله كبابنت سكذا حنت فيديو دي حبيرنا نسمعها نو وانجل كسرب كل طرح حازمبر انا كوي خالي ولكون زي ولكو كنقزع زخون وانجل زي تقوريصونا بكالي خدمو كالي يزفتر لا كيف تجوز بالكالي حجي فيديو سريد لين انا سمعاني لي تابعنا قالت نزلنا زلو مالتي اقرب باندو زي تاس اي ولكون تبعراي انا حتى لا خمز لمدى بعراي يزبل زي يركن تقوين بسلاف زي كم يزبل اي تشالنج بسلطان هرف سلطنه اقرب أغربه أنا أقول لك زي حنت زي راح يكون أقرب خنبعراي يكون حدا زي راح يكون اوكي انت قبل مثلك حسب نعملت فيديو سريع على ميكي قالوها نعملت كان فيديو محاسبان وزي ما ذكرت بالتقلقه اي ثينك زي انت تلاقي كله جيتاتو كلهم تلاقيهم يركم كاب جيتاهم خالتيا كتملسون كتنورون تقوليهم حيسكم وزنوركم حلافنت حيسكم كتقصلوا غني تقولون حزب سلاز غداهم تواهيلهم اوكي كما صلوا جا مثلا يا مثلا جيجا هذا خنسا ناي حواحات بيت صحبت حلافنا ترى عالم كاب صراحه فصامي كاب ناي حواحات بيت صحبت حلافنا ترى ما اخلايتهم يجوريدهم حدا بعراي حدا انسسا نام مختلنا تمطيمون انسسا ناباش تقريب كاي يصدق كله رجحيت اندابلن حزبي هاي يغبركم زل برجحيت رايو قرب حزام زرباي قصل هاي تقصلن انا حتى كم زد سمعنا يو زرب زلو حساب مچم سلمنتاي نگتاچو ردا صريف كايو ويدما ناتكار ايتو هيبكا نايتو تافي شو ويكاني زاردي رواندا تم حلال فوزلا ابزا غزي حساب دمانبار نيمكرايا بوشت رخيبا گيتاچو ردا كاب حزب رايا ويكاني كاب تحبرتسب رايا سلازخوني نود عدخا ويكاني نتي كابتناتكا اكبابي زمص سب هايله كمزيلو حماق كزاربو تسمع لهم اسكي حبيرنا نزي سبزي اتاك نغبرت بلا بتات مالي نحزب تግራይ الى زي تأدنه ገንዘብ ከተخعبت ዝጸነحت ናይ ምብላዕ ሚድያ ሎሙ ድማ ምባር በንጻሩ አብትናትና ሐሳብ ስለዚህ ረዓምኩም ንዑ በደቅ ዓድኹም ጌርና ክንህርመኩም ወይ ከዓ ንዑ ደቅ ዓድኹም ከምዚሎም مسكالوت سبات سرح سلزلو وي مسكالوت هاجرات سرح سلزلو هرموم زبل حساب حزا مصيا كتبال عنري الله ازي انتاي زفطرو انتلنا صبتي ازي انتاي زفطرو تلنا بقى رأس متحاتن عقل خمس بابني حلفتا محدارني كم زفطر كابزرحو كي قرناقن من الوات ميكرايا قدم حجي قبل علي سب سلطان حوحات زنبر حساب دما خنرينا مغنياتو حدا تتحيزهم سلازغدو اما الراخبو زهان بفلاي زوم اكتيفيست ناي تግራይ نتوم إليت بوليتيكاوያን إليتات ززاربو ዝጽንሑ ዝተሰነደ ምዃኑ መቸም ንዓኹም መንገር አይደለም እስከ ሚክራያ ከንታ ይኽብል ጽኒሑ ቅድሚ ሕጂ ኣብ ልዕልቶም መራሕቲ ናይ ሕወሓት ዘለዎ ርድኢትን ዝነበሮ ርድኢትን ከንታ ይዝመስል ብሓቂ ድዩ ተመጻዳቂ ኮይኑ ዝዛረብ ዘሎ ብሓቂ ድዩ ናይ ህዝቢ ትግራይ ስምዒት ሓዲርዎ ኣብ ሰዓት እዚ ምስ ሃይለ ዝከራኸር ዘሎ ብፍላይ ድማ ኣብዛ ናይ ሬድዮ ሩዋንዳ ሓሳብ መጽኡ እስከና ናባድ መخبلكم دبرتيان زلو دبرتنتت نامصب غصنا قسلنا زحكخ موتنا زستاوس حزن اديتات تግራይ كم بحدش كمركز زغبر زلو سي يكون
زيهم እንደገና መሲኦም ናብ ህልቀት ጥራሕ ዘይኮነስ ናብ ድሕረት ክመልሱና እዮም እዩ ክራክ ዳውን ክገብሩ እዮም that's my assessment God forbid ወእግዚአብሔር ይግበሮ እንድሕር ዳ ናብዛ ጉባኤ እዚኣ ኸይዶም ኣፍታ ጉባኤ ኣዲሞም ንጌታ ተወረዳውን ደፊኦም CIA እዩ ገለ እዩ ባንዳ እዮም ኢሎም እንደጋውና ዝኾን ክልተ እግሩ ጉድጓድ ዝኣተወ ኣዳው ጥራሕ ኣብ ኣየር ዝሰራሰራ ዘለዋ ስብሓት ነጋ ናይ ኣሜሪካ ዳቦና በልዕ ዝመርሓ ትግራይ ክትህልወካ ድኻ ትደሊ ዘለኻ ይከውን ኣይኮነን ዶ ስለዚ ዚ እናተመወለት ደን ክሒዱ ዝልዎ ንሶም ካልእ እዩ ይኮነን ዶ ምግልዋጡ እዩ ከምዚ ክትሰብዓድ ፀናሕና ኣብዛ ዝዘረብ ዘላ ቪድዮ ድማ እምበኣር ሚክራያ ተኸላኻሊ ናይ ጌታቸው ረዳ ሓደጋ ከይወድቅዎ ይዝከላኸል ወይ ከዓ ኣዌርነስ ይዝህብ ዘሎ በዚ ኮይኑ በትኽን እዛ ክትከይድ ዝፀንሕት ወይ እዛ ኣቐዲምና ዝሰማዕናያ ቪድዮ ኣብ ከባቢነትን ጽበትን ዝተሓወሰት ምክልኻል ናይ ከባቢኻን ዓሌትካን ዝተመርኮሰት ሓሳብ እያ ራእዩ እቲ ፖለቲካ ዝበሃል ንሶም ፖለቲካ ኢሎም ዝገልጽዎ ናብ ድሕረትን ውድቀትን ርእሰ ምትሓትን ከም ዝመልስ ከምዚ ናይ ጽባሕ ንግሆ ራእይን ዕላማን ዘይብሉ ከይዲ ከም ዝገይሩ ህዝብን ኣህዛብን ወይ ከዓ ሕብረተሰብን ከባብን ከባልዕ ዝኽእል ስለዚ እቲ ርእሰ ምትሓት ዝበሃል ካብዚ ኣትሒዙ ናብ ዝተሓተ ደረጃውን ይኸይድ ዘሎ እቶም ነዚኦም ክትስዕቡ ዝጸናሕኹም ብፍላይ ድማ ከም ሚድያታት ክትቆምለን ዝጸናሕኹም ሎሚ ሕስረትኩምን ናትኩም መስትያትን ድማ ከሪኣኹም ይጅምር ኣሎ ካብ ዝርሑቕ ከይከድና እቲ ርእሰ ምትሓት ዝበሃል ከይወዳእና ከለና እምበኣር እስከ ብዛዕባ ቅድሚ ሕጂ ዝነበረ ሓሳብ ብዛዕባ ባህልን ልምድን ሕብረተሰብን ከባብን ዓድን መንነትን ይዝረብ ነይሩ ብፍላይ እዞም ናይ ትግራይ ትግርኛ ዝበሃሉ ስነመጎት ዘለዎም ኣነ ክዳን ናይ ካልኦት ብሄራት ክኽደን ኣይደልን እየ እትናቶም ክዳን ንሶም ክኽደንዎ እዩ ዘለዎም ኣነ ድማ ተናተ ናይ ኣቦታተይ ኣነ ክኽደኖ ጥራሕ ይዘለኒ ዝብል ሓሳብ ሒዞም ኣብ ዝመራኹ ብዙሕ ሰሚዕና ኢና ብዙሕ እውን ነዘን ብሄራት ናይ ኤርትራ ሪኮግናይዝ ክኾና ከም ዘይብለን ወይ ከዓኒ እቲ ዝተሓተ ባይታ ከም ዘለዎን ዝገልጹ እውን ተሰሚዖም ትረኣይምን እዞም ብርእሰ ምትሓት ዝሳቀዩ ፖለቲከኛታት ኢሎም ንነብሶም ዝገልጽዋ ግን እስከ እንታይ እዮም ዝብሉ ኣብ ሰዓት እዚ ኣብ ዝሓለፈ ዝሃብዎ ሓደ ቃል ነይሩ እስከ ናብ ኣምልስ ከብለኩም ሕጅነቶም ናይ ተሸዓተ ብሄራት ናይ ከምዚ ዓይነት ዝብሉ ትግራዋት ናተኣኪብኩም ኣለኹም ክዳንኩም ዝበሃል ጀለቢያኩም ዝበሃል ከይትብዎም ነቶም ናይ ሓሶት እንዳቀተልኩም እንዳሰደድኩም እንዳበተንኩም ናይ ዓፋር ክዳን ዝኽደኑ ናይ ኩናማ ክዳን ዝኽደኑ ናይ ሻሆ ናይ ትግረ ክዳን ዝኽደኑ ክዳንኩም ኣይትሃቡ ናትና ፌስቲቫል ኣለና ናትና ፌስቲቫል ናይ ልቢ ፌስቲቫል ናይ ባህሊ ናይ መንነት ፌስቲቫል ኣለና ኢልካ ክልፅሉ ታናይ ውድብ ስለ ክንደይ ኣተርፍ ክንሪኣ ክዳንኩም ጥራይ ትሃቡ ከምዚ ክትሰብዓድ ፀናሕና እዛ በዚ ናይ ፖለቲካ ፈላጥን ምሁርን ተባሂሉ ዝግለጽ ወይ ከዓኒ በዚ ናይ ህባይ ኣካይዳ ሆሆ እንዳተባሃለ እንዳተዓጀበን ዝኸይድ ዘሎ ብርእሰ ምትሓት ዘሳቀሰብ ዝገለጸ ሓሳብ ድማ እምበኣር ንርአያ ኣየነት እዮም እቶም ብሄራት ዝበሃሉ ዘለዉ እዘን ናይ ትሽዓተ ብሄራት ዝበሃላ ዘለዋ በቃ ነናትኩም ክብርታት ተኣሽሙ ከይትገብሩ ክዳንኩም ከይትብዎም ጽብቕቲ ክንቅበለካ ንኽእል ኢና በዚ ክንቅበለካ ንኽእል ኢና ንስኻ ለቢስካያ ዘለኻ ክዳን ወይ ከዓ ንስኻ ንዓኻ ዝመስሉ መሊስኩመን ዘለኹም ክዳን ንዓኻ ይመስላ ድየን ዝብል ዝሓትት ከይሰማዕ ኩሉ ክሳብ ሕጂ ወይ ከዓ ኣይሰማዕኹ እዘን ንስኻ መሊስካየን ዘለኻ ክዳውንቲ ናይ ዓፋር እንታይ እን ዝመስላ ምሳኻ ዘራኽብ መንነታዊ ኣካይዳ ኣለዎ እንዶ ኣመፃፅኣ ኣለዎ እንዶ በትናትካ ፀቢብነት ኣቲና ኣብኡ መፂና እውን ክንምልሶ ብርእሰ ምትሓትካ የሳቀካ ምዃኑ ዘይምፍላጥ እስከ ዘን ተኸዲንካየን ዘለኻ ኣብ ክልል ዓፋር ከይድካ ወይ ከዓ ዝተዋሃብካየን ከም ጊፍት እንታይን ምስናትካ መንነት ዘራኽብ ዘለዎን ወላ ሓንቲ ስለዚ ንመን ዳልካ ስኻ ኣዌርነስ ትቦ ዘለኻ ንመን ዳልካ ንስኻ ኢንፎርም ትገብሮ ዘለኻ እቶም ኣብ ኤርትራ ዘለዉ ብሄራት ብኩሉ ነገር ሓደ ዝኾኑ ብሄራት እዮም
ولا وين زبز دجزلو خمس خماخا برين وش زجورو واحد وقت زي كونه جن فتي تصليو أبتنا يبون هدون من النتاتيو نتا نخلو مدياتو حنت تجبر إيرترايز ودق كم زخمها أي لمسني كم زخمها أما عدو خيدو بقى بخدان بخبدي بجبا بخال ربحات أشيتني حجي تمتمالي نابقوم كيد كاكدان زخدون خاخي لومي انت عينة تابر اسيخا حسابات أم حلالي فمالو ويكاني عبت خبابي انت عينة كايدا كي كيد وين كي سرح وسينو مالو دما هنسمعك بفلاي اتي سلساوي كيدان زبهال نحنا بزغيرنا انا قربنا نعسب كنا اتو وين ابي احمد كتقرئن نتسخاز تفرارم كي حسابن كوننت زلو سئلتات كتقرب بزح تصعركايو لومي حدش دشيل فريسقال اسكي كابتن كلن حدش دشيلن زفرسالكا حنت ابنت دمانبار كنسمعك ازي بمحدار كل العفار ونز توسد سقمتي زخونه يخون انصار منغستي ኤርትራ ዝቃለስ ወይ ካዝቃወም አካል አብ መሬቶም ከይርአ አጊዶም አለው መንግስት ትግራይ ዝሆነ ይኹን አንጻር መንግስት ኤርትራ ዝቃለስ ወይ ካዝቃወም አካል አብ መሬት ትግራይ ከይህሉ አዋጅ ድሕር ምውጾም ነዚ ስዕብውን ምምሕዳር ክልል ዓፋር ዝሆነ ይኹን አንጻር መንግስት ኤርትራ ዝቃለስ ወይ ካዝቃወም አካል አብ መሬቱ ከይርአ አጊዲዩ እዚ ኻን ብልጽግና አዝዩ ልዕል ቁጣ ከም ዞን ሰምዕ ድጸናሕና እቲ ኣብ ክልል ዓፋር ተኸይዱ ዝነበረ ከይዲ ወይ ከዓ ሰሪሕሞ ዝነበሩ ናይ ዲፕሎማሲ ዝበሃል ናይ ስእሊ ጥራሕ ሓሳብ كم زفرسه اتخلل وين بعبيو أنصار إيرترا زعلمن زخيد حسابن عبد خبابي كير وستان خمسة محلالفه ننايبل سجنا سنموجتن تسفان زنبرد ما خمسة قطعن كم زهرقن نريلا زوم كدانهم ده بخات مالي ويكا خدانهم تخدين كا نخالق سب إنفورم كتجبر زح حسب كايو ويكا كم awareness زح حسب كايو لو مدمان بقر بزي حدث تصفيع خلا أول بزي عطينو كابتحوا حتى بهالبيت أوصيكم بزي دمان بقر بيتخلعي من قدنا مرات زح حسبكم من يود بشاشة دقف رخيبكا كتخيدو زنبرناي دبلوماسي حسب كم زفرس دمان بقر ترى إنه لو مدا كل تصفيع ترورينا اسكت سالساي صفعت دمان بار حبيرنا نرايو سالساي صفعت دمان بار اتنعاهاتكم ككايد تحاسيبو زنبره كومون ناي وتهدراو سلتين سلطانن አለው ዝባሃል ዝነበረ ላዕለወ ሓላፍ ድማን ባር ኒ ኤርትራ ይዱ ከም ዝሃበ ይረሎ ወይ ካኒ ኤርትራ ከም ዝኣትወ ይስማዓሎ እስከ ከንታይ ዝመስል ተሓሳብ ድማ حبيرنا نرايو ሰበር ዜና እዛ ዜና እዚኣ كيروس أصفها ويدما وفوي بيّن جرو إخبار أنت دا سمعوا دس كي تبلوم تخيلها مخنياتو تسمبر سلزغنت بزغنة عفار لومي حدا زينا تسمع له إبراهيم عثمان زبحال حدا إنجنير ناب إيرترا مستناتو حلوتي سجيرو كمزولو إيتيو فورم حبيرو له إذا سب زيدما قليل سب كم زي كونه بفلاي دما أب عفار أبال بارلمان زخونه عندنا دما سطرا يكونن ناي فدرالاوي تقلاي منستر أبي أحمد ناي فدرال سراويت منستر زخونت سبيتي ناتاك أربا بيتسب كم زخونه دما إزنجر سلازي مستوم ناتو عجبتين سراويتن كوينو أب إيرترا أعوحاتيتو ويبهلالو إزي نبزح سب كسم بريخيلي مخنياتو إذن إيست أفريقيا بوليتيكا كمي كم زخون علت سي زي تصبنا يا نجارينا نسمع نزلنا بزخونة برجيدنا عمدو عفار بحج مخاد مالت كبادي مالتيو سلازي آيتواس أنا بزخونة جن إزازينا زيا إيتيو فرم كم تاز زجبا كم أجير كوردلكمي سمعوا سناي مكتتال على سلط أنو كي إثيوبيا ورا إيرترا مقابل لاشوا تزجبم يبيرو حلافيو عجابي وتشاتشون يزونوت أفتوال لتبالوت يفرق كللي مكر بيت هبالنا يكللو ينساتنا تفتر هبت لمات بيرو حلافيو هونوت إنجنير إبراهيم عثمان ناتشو سلام مقابل لاشوا يتجلزوت على سلط أنو يمكلا كمنسترو عائشة محمد يقرب زمر مهوناتشون يجلزوت من جو تشاتشن بسبب بجا يفرق كللن تتو مهيداتشون أنزتو
ተሰምቷል። ከዚህ በፊት ቀይ ባህር ላይ ፎቶ ተነስተው ይገባናል የሚል መልእክትን ያስተላለፉት የመከላከያ ሚኒስትሯ የአሰብ ተወላጅ መሆናቸውን መናገራቸውም የሚዘነጋ አይሆንም። የሆኖ ሆኖ የቢሮው ኃላፊ አቶ ኢብራሂም ከዚህ ኃላፊነታቸው ባሻገር የምክር ቤት አባል እንደነበሩ ምንጮቹ ጠቅሷል። ወደ ኤርትራ ተሻግረው በሚኮበለሉበት ወቅት ለጊዜው በቁጥር ያልታወቁ አጃቢዎቻቸውን ጭምር አስከትለው እንደሆነ ያክላሉ። ለምን ኮበለሉ ለዛውም ወደ ኤርትራ በሚል ላቀረብንላቸው ጥያቄ ምንጮች ምላሽ ሲሰጡ ለጊዜው ምክንያቱን በውል ለማወቅ አስቸጋሪ እንደሆነ ጠቅሰው ይሁን እንጂ የክልሉ መንግስት አመራር መካከል ያለውን አለመግባባት እንደ ቀዳሚ ምክንያትነት ያነሳሉ። ከርዕሰ መስተዳደሩ አውል አርባ ጋር አለመግባባቶች እንደነበሩ በመጥቀስ የክልሉ ብልጽግና አመራሮች በሙስናና ብልሹ አሰራር እርስ በራሳቸው ሲካሰሱ መስማት በተለይም ከቅርብ ጊዜ ወዲህ የተለመደ ስለመሆኑ ነው የሚጠቅሱት። ከወራት በፊት ጅቡቲ የአየር ጥቃትን በአፋር ዜጎች ላይ ስትፈጽም እንደ ክልል ድርጊቱን እናውግዝ የሚል ሐሳብ ቀርቦ ከ4 ኪሎ አስተዳደር ጋር ታጣሉናላችሁ የሚል ሐሳብ ደግሞ በተወሰኑ ባለስልጣናት በኩል ተነስቶ አለመግባባት እንደነበር የሚያስታውሱት እነዚሁ ምንጮች አመራሩ በጥቅም መስማማት ያልቻለ ሆኗል ሲሉም አብራርተዋል። የኤርትራ አፋርና የኢትዮጵያ አፋር ማህበረሰቦች በድንበር ከመጎራበት ባሻገር በርካታ ሁነቶችን በጋራ የሚያከናውኑ እንደመሆናቸው የኮበለሉት የቢሮ ኃላፊም ከዛ አካባቢ እንደመምጣታቸው ይህ ጉዟቸው ከዚህ ጋር ተያይዞ ሊሆን ይችላል የሚለውን ደግሞ በተከታይ መላምትነት ምንጮቹ ያስቀምጣሉ። የሻቢያው ሰዎችም የኢትዮጵያው ባለስልጣን ከነታጣቂዎቹ ወደ ሀገራችን ገባ በሚል እያስተጋቡት ናቸው። ኣብ ተመሳሳሊ ፕሮግራም ይረኸበና ከምዚ ክንሰምዑ ጸናሕና ክዝረብ ዝጸንሐ መቸም እቲ ሳልሳይ ጽፍዒት እምበር ከምዚ ይመስል እቶም ሓቂ ድዩ ኣይ ሓቅን ትብሉ ሰራዊቱ ሒዝ እንዳኸደ ወይ ድማኒ ዓጅቦሞ እንዳወፁ ዘርኢ ስእሊ ድማ እምበኣል በደረቕ ስእሊ ድማ እምበር እዚኣ ትመስል ከምዚ ንሪኦ ዘለና እዚ ሰብኣይ ኣብ መንጎ የማንን ጸጋምን ብቀይሕ ተኸቢብዎ ዘሎ እሲኡ ዝዝረብ ጸንሐ ወይ ከዓ ኣብ ክልል ዓፋር ተላዕለዋይ ሓላፊ ዝጸንሐ ናይ ብልጽግና ዓቢ ተስፋ ዝነበሮ ሰብኣይ ወይ ከዓኒ በዓል ስልጣን ማለት እዩ። ሕጂ እንታይ ኢልዋ ኣማኒኤል ዓለም እንታይ ኢሉ ጸኒሑ ንኹላ ኣወል ስዒድ ሲ እንታይ ገይርዋ ንኹላ ኣወል ስዒድ እንታይ ገይርዋ እስከዚያ ንስማዕ ይሓበ ባንስተር ፈይ ኩላትኩም ከይኩም ይኹም ኣውጽኩም ዓጢኑ ኣወል ስዒድ ኣውጽኩም ማለት እዩ ያ ተዓዊቱ ነው ማለት እዩ። ሕጂ ፕሮጀክት ቆዶ ምትሰካ ይዘለኹ አለ ይምንሰካ ስለዚህ ሕጂ እዚ ፕሮፓጋንዳ እዚ ኣወል ስዒድ ንስኻ ከማኻን ዝኣምሰሉ ወላ ኣቶ በየነ ካብ ትግራይ ንኽወጻኩም ዝተዛረቦ ነገር እዩ። ስለዚህ ሕጂ ወፂኹም ከዓ ኣወል ስዒድ ተዓዊቱ እዚኣ ሓንቲ ስምዓያ እዚኣ ሓንቲ እዚኣ ምክንያቱ ኣብ ፅቡቅ ግዜ ዝሃነፅካዮ ድፋዕ ገዲፍካ ከይድካ ኣወል ስዒድ ተዓዊቱካ ነዘን ናይ ርእሰ ምትሓት ክሳቀያ ዝጸንሓ ሃለፍታ ገይረለን ዘሎ ሜድያታትን ከምኡውን ፖለቲከኛታትን ዝብላ ውሑዳት እሊታት ወይ ከዓ ውሑዳት ሰባት ብናይ ዕስላዊ ኣካይዳ ልክዕ ከምዚ ናይ ህበይ ዓጊካ ምኻድ ዝለመዳ እምበር ሎሚ ከምዚ ዓይነት ጽፍዒ ተጸፊዐን ኣብ ዝመረኸቡ ብዙሃን ሃለፍታ ክገብረለን ንሪኢና ኣለና። ሕጂ ኣወል ስዒድ ምስ ሓለፍቲ ትግራይ ወይ ከዓ ምስ ፖለቲከኛታትን ከምኡን መራሕቲ ትግራይን ሰላም ፈጢሩስ በቃ ኤርትራ ድማ ኩናት ክትድግፎም እያ ልምዓት ኤርትራን ኢትዮጵያን ሓደ ክኸውን ኣለዎ ገለ ዝበሃል ፕሮፓጋንዲስ ድማ መፂኹም ኣለኹም ብፍላይ ኤርትራውያን ንዓኻትኩም ምስ ከይድሓን ቀሲልና ክንምልስ ኢና። ብፍላይ ግን ነዚ ዝኸይድ ዘሎ ብፍላይ እዛ ጽምዶ ትብል ሓሳብ ዘተላዕለት ናይ ክልልን ሃገርን ሓድነት ኣይኮነን ክርዳእኩም ዘሎ ሓደ ክልልን ሃገርን ሓደ ጌርካ መስራሕ ወይ ከዓ ሓበራዊ ስራሕ መስራሕ ማለት ኣይኮነን። እዚኦም እቶም በአቢ አሕመድ ይኹን ናቱ መጋበሪያ ኣብ ዝመራኸቡ ብዙሃን ናቱ ሓሳብ ከሳስዩ ባይታ ተዋሂቦምን ፋይናንሳዊ ዓቕሚ ተሰሊዕሎምን ክሰርሑ ተዳልዮም ዘለው ንዕኦም ሓደ ዓይነት ሓሳብ ሒስካ ነትናታቶም ብዘይ ተግባራዊ ምግባር ዳእምበር ክልልን ሃገርን ኣብ ሓደ ምምጻእ ወይ ከዓ ሓድነት ምፍጣር ኣይኮነን። በዚ ዝተናወፀኩም ሰባት ብዙሓት እዮም። ሕጂ ነዚ ጥራይ ወይና ይኮንኩም ትሪዩ ታይኹም ተምፁ መሲልኩም ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን በቃ ሓደ እንዲዩ
سلام تخوينو سي بقى سممع خفطرالو غله زبل حساب دما تمصيهم انتم هزبي كم هزبي يتحرستاي دفع دون كل زخونه عينت ነገር ጸገም አይጸናሐናን የብልናን ውን ንፖለቲካው ረብሐኹምን ፕሮፓጋንዳኹምን ክትብሉ ተምጽኦ ብዙሓት ኣለሁም ብፍላይ ምናልባት ከይትخርዩ ገለገለ ደገፍቶም ወይ ዓቅልኹም ክጸበኩም ይኽእልዩ ኣብ ካል ግዜ ካል ቪዲዮ ከነምጽኢና ኣብዚ ሰዓት እዚ ናይ ኣወል ስዒድ ዝኸይድ ዘሎ ምዞም ኣክቲቪስት ስራሕ ወይ ከአርክባት ግን ንማንም ፖለቲካዊ ጉጅለ ይኹን በዓል ስልጣን ዘካተተን ዘዓመማን አይኮነን ምናልባት ኤርትራ ምስ ክልል ትግራይ ዝኾነ ዓይነት ነገር ፖለቲካዊ ስምምዕ ወይ ከዓ ዲፕሎማሲ ክትፈጥር እንድሕርዳ ኮይና በቲ ናይ ኢትዮጵያዊ ሓሳብ ወይ ከዓ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ዓንቀ 39 ተጠቂማ ትግራይ ትበሃል ካብ ኢትዮጵያ እንተዳ ተነፂላ ወይ ክፍጠር ዝካል ሓደ ዲፕሎማሲ ክኸውን ክርከብ ይካል زعبي دما تግራይ በቲ ሕገ መንግስቲ ናይ ኢትዮጵያ ዓንቀ 39 ሪኮግናይዝ ዝኾነት ገዛእ ርሳ ዝኻለት ሃገር ናይ ሙኻን ባይታን ተዳ ፈጢራ እወ ዲፕሎማሲ ክትገብር ትኽእል ኢኻ ኮይኑ ግን ትግራይ ኣካል ኢትዮጵያ ክሳብ ዝኾነት በቲ ሕገ መንግስቲ ናይ ሃገር ወይ ክሳብ ዘይተገንጸለት ርሳ ዝኻለት ሃገር ክሳብ ዘይኮነት مس كل الزفتر حدوش نجر يلن علىهم لخاو حقوين أيف كدلكاني مخنياتو كم زعينت كيدين ترى تخيل اللي خاهونكا ويك خم زعينت كيدين ترى أوش تحد هجر تمعبر اللي خاهونكا ناي جبر شبرا كايدان عين تتأميدكا نبكال أنفتن من قدين يزوسد كما أبنات نوسد أب كبابينا سومال تبهر هجر الله إيرترا مس بعبايا سومال مستن سومال زما حدرن ريكوغنايز زغبرن وي كازفلطن بريزيدنت دامبر مستناي سومالي لاند بريزيدنت تباهيلو زصواع وي كامسناي نسومالي لاند زوكل مراحي ايكونتن تاشم تغبر دبلوماسي تغبر ناي كل عينت نغرات حسابن مبصحن ملواطن دبلوماسي سراح كسرح نحر كوين مسومال مس سومال دامبر مستا سومالي لاند تبهال كساب زحجي ساعات ريكوغنايز زيكونت غنكا ناي غزا رسا اكايدان حسابن زلوا كبابي كونتن تغبر ስለዚህ ትግራይ አካል ኢትዮጵያ እንታይ ክትገብር ንዓይዝ ምልከት ንዓይዝ ስራሕ በዚ ንዓዝ ሕሰብ ዘሎ ወይ ከዓ ኣብ መሬት ትግራይ تمركزكا أو يعرفكا زفتر أنصار كالوت هاجرات زتمت نجارات جين ويكاني سجات زخون نجار جين تجراي نزمت سجمات كتصورت غيلديا يتحطو كم زي حلفة نا إسران قلنا عمتات تانكتات ناي فدرال عب مريت تجراي كوينن حزبن كحرس ويكا حزب تجراي كحرس حريسون أتوتو كي أتو بتانكتاتهم من أورالاتهم من اندارجوس وتخبيلهم مزنورون 10 عمتكم والعليو عمتات كوفيلهم مزنحو جرات حزب تجراي ويكاني مبلغ عمال حزب تجراي لومخه داغماي بز جبر زلو ناي بحر دو ناي كال اسابيبكا نزي حزب زي امونغو اتيخا نمرغاص زفطر دلو كصورو يخل ديو زبر حساب كتاتو يزغباكم نيرو ولو كفت عالم لخاو حقاتكم انببو ولاتي سنمغوتنا حساب نزمص كمان اي سمام عليكم اب كبابيكم زلوا هاجرات كيترفسي نبعلكم كم ابنت اندوسدكم كتقربون كتردون يزغبا نيرو اذناي اول سعيد حساب مس كموز امسلو اكتيفيست زسرحو زلو ويكا زرخبو دلو ركب نو بوليتيكانياتات ويكا بوليتيكاوያን سبسلطان زطامره نعوم زكاتت يكونن نسوم مس منغستي ኤርትራ ይኹን مس منغستي فدرال كرخبو ابزدلي غزي ناي غزا رسم منغد خلوم يخلي منغستي ኤርትራ ድማ ካብ مسكلل مس هاجرات مرخابي زواصو ስለዚህ በቲ ናይ كالوت حساب تسميدكم ناتكم ربحات كتمعبلو ايتفوتنو اي كالنا يمصني زاناي اول سعيدا مودعت خبلكم زدلي دغيمه نسوز غبرا زلو ركب سراح
نتي بناي ودبشاشا ويكا أبي أحمد تحاسيبو زلون زتسنحن أمر رخو بزهان تداليوم زلو نلعلا 17 عمت زوسده ناي بروباغاندي سراح كمون حسابو خصاصيون كسرحون تداليوم زتصنحون زلون ستيلناو كمان نمفراسيو اتم مفراس امبار اتنا وش تግራይ አቴን ዝጸንሓ ስግኣትን ህዝብ ትግራይ ዝኾና ውሑዳት ናይ ኤርትራ ተማጻደቕቲ ወይ ካን ኤርትራ ኢና ንቃለስ ዝብላ ተማጻደቕቲ ሜዲያታት ከይተረፈ ካብቲ ዝነበሩ ናይ ዲፕሎማሲ ሓዲድ አንደልሂ ጸንሎሚ ርእሰ ምትሓት ክገብራን ከምኡን ከርእያን ብዝለዓለ ድማ ሓለፍታ ክሕድራን ዝፈጠረ አካይዳ ኢና ንርኢ ዘለና ስለዚ ምስ ፖለቲከኛታት ኣይትተሓዝዎ ንሎሚ ኣብዚ ኣኽለና ኤርትራን ኤርትራውነትን ንዘልዓለም ተሓፊሩን ተኸቢሩን ክነብርዩ ጽኒልኩም ስለስተኸታተልኩምኒ ብልቢ ዘመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ቪድዮ ረኽበና ሰላም ወሰናይ